من رواں ساہگا دم کناں۔ من تپیگاں مرچی پساں کئیگا۔ رواں ساہگا دم کناں۔ استراحت کناں، دم کناں۔ آپ ماپ وراں۔ وتی چکا سمل ءَ چاراں روان دیاں۔ سمل شتگ ءَ شریں، سمل ہمے دانے با شتہ مدرسہ وانگ ءَ کمبا سمل۔ آپ وراں دم کناں۔ یا اللہ، بسم اللہ۔ آپ وراں۔ سمل ہمے دانے برے نا۔ تپا مرچی منا کشت۔ تپیگاں۔ بس ہمے دانے سمل بر شتا مدرسہ وانگا۔ لوگا رائیں۔ بریں لوگا۔ لوگا رواں۔ بچکا روان داں سملا۔ سمل برے ہمے دانے بر شتا مدرسہ وانگا۔ الرحمن الرحیم۔ چکا ما پساں گون بیتگاں، ما اتکگاں، ما تپیگاں، نادراں۔ شما چو کنہ برے پساں گون۔ سمل رو، عبدالحق تو روے۔ ما نادراں، تپیگاں، ما تپا گپتا پس آیاں۔ منی وانگی بلے سمیر تو برو۔ سمل ابا برو، منی چو پساں گون۔ ما وتی یادا پساں گون نشتگاں، من نزاناں۔ منی چو برو، ما نادراں، ما تپیگاں۔ عبدالحق روان دے، ما وانگا رواں۔ تو چتو وانگا روئے؟ تو یک کلاس نہ وانتا۔ ما رواں مرچی وانگا با۔ من اے 4 سال وانگا یاں۔ منا دبیر جست کتا دو دوتا، من گوشتا نوتا۔ تو چتو زانے؟ من رواں گوشانی تو برو پساں گو، من وتی یادا پساں گو نشتگاں ابا، برو پساں گو تو۔ من وانگا رواں تئی جاگہ ءَ۔ ابا تو انچو کا سمیرا روان دے، منی وانگ ہراب مکن۔ سمیر بلی رو پساں گو۔ آؤ۔ من پساں گو نہ رو، عبدالحق ءَ روان دے، من رواں وانگا۔ من شر رے، من رواں۔ تو منی جاگہ ءَ برو، کلاس 4 ءَ برو۔ من شر وانگا رواں۔ شما منی چوک ءَ منی ہبر ءَ گوش کنتا۔ ما بابا نادراں، شما منا دو چوک اللہ ءَ داتا، مردین چوک منا داتا، اللہ ءَ دو منا مردین چوک داتا۔ یکی نام سمول ءَ، یکی نام عبدالحق ءَ۔ دو مردین چوک ءَ، ما نادراں، تپیگاں، ما کماشاں۔ برے تا پساں۔ سمیر، تو انچو کن، تو منی جاگہ ءَ برو وانگا۔ شر ابا، من رواں وانگا، تو برو پساں گو۔ شر، مرچی تو برو وانگا۔ چر وانگ وشیں، انچو سختیں۔ بس شر۔ من شتگاں وانگا، من ترا گو دبیر ءَ گوشتا دو دوتا، من گوشتا نوتا۔ شر، من رواں جواب تئی کرا جست کتی، تو انچو استاد بے شر۔ بس شر، تو ابا برو پساں گو، من رواں وانگا۔ شر نو۔ شر، من روگایاں۔ بوتل آپ ما پستے انا؟ ہاں، پستے، آؤ۔ آپ ایشاں۔ جی، شر۔ برو منچو برو۔ وعلیکم السلام۔ چون تے سنگتا؟ منی پچی کا بدے۔ منی پچی کا بدے۔ منی پچی کا بدے۔ اے وامدار پچی۔ تو منی وامدار پچی۔ تو منی وامدار۔ منی وامدار پچی بدے۔ منی منی پنچی کا دے۔ پچی ہم دے۔ منی پنچی کا دے۔ منی پچی کا دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ردے وشے؟ چی مسئلہ ہے؟ منی پنچی کون دارے؟ شمئے مسئلہ آنی من حل کناں۔ بیار کناں۔ شما چو پنچی پنچی گواب دارے؟ ہاں، پنچی گواب دارے۔ بیا من ترا پنچی دے، پتہ منی پنچی دے اشارے؟ نو، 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 نو۔ دیگه چه خبر؟ آموزان عزیز، اینجا که خیلی گرمه، بریم زیر درخت، بیایید. یواش. بدو، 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 بدو. چه خبره؟ تو سر تو نگاه کنید، گرد و خاک کردید. بشینید، گم شید. خوب بشینید. شما کلاس چندمی؟ اول. بلشید. خودت معرفی کن. بله جاش. عرض روزه. علی اصغر حسینی. مرداد جاشی. علی کاکا. بشینید. شما بیا. بیا. خودت معرفی کن. این هم چه پدری داری ماشاءالله. برو بشین. بلشید. کلاس چندمی؟ دوم. خودتون معرفی کنید. حافظ تیردست. جابر روزی زاده. عمر عمرزاده. به این ابا، ابا بگو بیا. کلاس چندمی؟ پدرت؟ خونه؟ ممنون. برو. آفرین. دارم ازش می‌پرسم اسم پدرت کیه؟ میگه بابات بابات، اسم پدرت پدرت. اینم شما کلاس چندمی؟ چهارم. معرفی کن. خودت معرفی کن. خودت معرفی کن. خدا، اسمم عماد جاشی، دوست ستاره عمر. باشه، بشه. تو شما؟ عمران جدگر. شما؟ بنام خدا، طاهر جاش هستم از ستاره عمر. شما؟ سعید بلوچ. بشینید. فرد یه انشایی دارم براتون، می‌خوام امروز برام بنویسید، بهم بدید. بله. می‌تونی بهم امروز برام بنویسی؟ بله. 100 درصد؟ بله. کوه به کوه می‌رسه، آدم به آدم نمی‌رسه. الان بنویسید. شما دو تا ماکس فردا ازتون می‌خوام، دو تا ماکس برام بنویسید بیاری. شما کلاس دومیه. بفرما. پولا چی گم شو؟ ما وانگ اتکگا۔ مرگ گوشی وانگ اتکگا۔ وانگ اتکگا، برو کنار دانش آموزا بشین، امید اینجا اجازه۔ چه خبر است؟ ما نظر من کلاس کجا ہمیں؟ کلاس این ہمیں کلاس اولیہ، دومی، سیومی، چارمی، پنجمی۔ برو بشین۔ پیسرا منی برات اتکا وانگا۔ بله؟ پیسرا منی برات اتکا وانگا۔ قبلا نخند گم شو۔ قبلا برادر تو اومده بوده؟ بله، بله، الان من اومده، برادر من رفت اونجا با بازا، پدر گفت شما برو تو کلاس، من اومدم۔ پدرت گفته برو تو کلاس، شما اومدی۔ بله، من الان نمی‌دونم کلاس چندمی؟ من نمی‌دونم۔ تو دهن چیه؟ آدم سه۔ مرگ میگه آدم سه۔ اینجا من نیومدیم که یاد بدیم بچه چجوری آدمس می‌خورند، می‌خواستیم دانش یاد بدیم۔ یه کار دیگه بکن، از کلاس برو بیرون، برو به بوزا۔ من نه، اینجا درس می‌خونم۔ می‌خوای درس بخونی؟ بله، بله۔ دو دو تا؟ 90 تا۔ این کی بهت یاد داده 90 تا؟ اون برادرم گفت 90 تا میشه جوابش۔ الان کجاست؟ اون با بوزا رفته۔ شما هم برو با بوزا۔ من اینجا درس می‌خوانم۔ دو دو تا میشه چهار تا، چجوری رفت 90 تا میشه؟ اون برادرم به من گفت 90 تا میشه۔ برو فردا اولیا تو بیار۔ اولیا چی میگن به؟ نمی‌دونم، برو اولیا تو بیار۔ بعد مدرسه نیا۔ بله۔ تازه برو چی پرونده تشکیل بده، از کلاس اول شروع کن۔ الان برو ولی تو بیار۔ من میرم ولی تو میارم۔ باشه، برو الان ولی بیار۔ اینجا کی باغ داره؟ شما؟ بله۔ خربوزه هست؟ دو باغ ما؟ آره۔ آره۔ برو بیا۔ خربزه برم بیار، یه سالی میشه خربزه نخوردم. آئے ولید دے موتر گونے پیداگے، من رواں جست کناں مدیر من کرا لوٹتا۔ ولید، ولید۔ ولید، ولید دے۔ مدیرا لوٹتا، مدیرا۔ مدیر چے کا منا؟ ترا لوٹتگی۔ چے کا مدیر منا؟ بیا، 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 برے مدیر ترا لوٹتا۔ شر میں بیا سوار بے رہیں۔ بابا۔ آپ۔ ڈڈے، جوڑے، ڈڈے، سلام، چطوری، خوبی؟ سلامتی۔ اینے؟ بلے، ولید اینے۔ ولید اینے؟ بلے۔ بهت گفته بودم برو پدرت بیار. این که ازت کوچکتره. پدرت کجاست؟ پدرم مریض ہے۔ این کیه؟ نزان، من نیم راہ اودا شے آئیگا تو موتر سر، اے ات من دیما ولید، ولید۔ من گو، اے چی ہے؟ ولید، دوش، دوش، ترا مدیر لوٹی گئے۔ مدیر منا چی تو منی نہ چکے دا وانگا، نہ منی برات وانگا۔ حقیقت ہے۔ بهت گفتم برو اولیا، یعنی ولی، ولی یعنی پدر، یعنی بابا۔ بهت گفته بودم برو بابات بیار، نگفتم هر کس می‌بینی اسمش ولیده، ولید، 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 بیاری تو مدرسه۔ برو بشین گم شو، برو، برو بشین گم شو۔ حاجی ببخش، تکلیف کنم۔ ببخش۔ چیا من رندا گراں گندا، ایشی شما جانا لٹانگو۔ ایشیا معاف کا، اے نوکی اتکا کلاس اول بھی ایشیا انگا ہلاس نہ کتا۔ شما ست دانش آموز هستید۔ هر دانش آموز یه اخلاق داره۔ بفرما۔ خارم بی من درس نداد، من بوز۔ این چی آوردی؟ بوز۔ تو گفتی برو بوز و خار بیار۔ من نگفتم برو خار و بوز بیار۔ من گفته بودم برو، شما نگفتی باغ دارم؟ باغ دارم۔ باغ داری، تو باغا برو خربوزه بیار، نگفتم برو بیار۔ حالا خر دست نداد، رفت۔ بله۔ این هم ویل کن بره۔ من بهت گفتم تو بلوچا میگن تیجک۔ تیجک۔ همون ازت خواسته بودم، نگفتم بوزو برو بیار۔ برو بشین، ولش کن۔ فردا انتقالی می‌گیرم، میرم از این مدرسه۔ یکی بوز میاره، یکی خر میاره۔ شما بخون، درس بخون۔ لاڈے گو، لاڈے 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 گو، لاڈے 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 گو، لاڈے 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 گو۔ این درس چیه؟ درس پارسی۔ بخوان، بخوان۔ لاڈے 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 گو۔ که داشتم این هم پرید رفت۔ شما چه آدمایی هستی؟ من می‌خوام زنگ بزنم به آموزش پرورش. امروز انتقالی می‌خوام. امروز این مدرسه است یا جای گوسفندا، نمی‌دونم چتونه. خدایا! چه مدرسه ای داریم؟ خدا، وایسا، خدا، بچی، بچی، نری، وای، خدا، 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 وای۔ انا